les fans d'Iris. Spécifiquement, ça m'a mené خايبين, c'est ce que tu veux dire par là. Non, non, pas du tout. On va dire les hadak qu'est-ce que tu veux dire. En général, en tant qu'artiste, باش un artiste douze les bonnes valeurs, les bonnes valeurs de les fans d'Iris, comment il peut faire. انا نجاوبك ولكن قبل غنصور سؤال السيده اللي حداك باش نكوريجي لها واحد الفكره بدون زعما بكل شفافيه. شكون هنا كيتمسك ليا في كاع اللي كيتمسك في اللي كيتمسك موسيقتي هنايا في لي جورناليست ديال السيدي؟ شكون اللي يقدر يقول باللي فان ديال موسيقتي يبقى زيد دي بانو شكون شو عم يقول لك كتهز اخويا شي موس كتهزو شي حاجه فهمت زعما après انا يا عاوتاني نقولك انا زعما في داك الكونسير ديال الرباط انا درت حاجه واحد جيت غنيت مشيت بوان درت كونفيرونس ديال جدا تيص مع المخيم فهمتي زعما ابار سا ما زعما جي ريان في اي تو سكي سيكوريتير ايتترا زعما سي با مون طاف فهمتي جبغيت نقولك زعما يفو بتات كيفو زعما يفو بوسي سور لا سيكوريتي في الدخله فهمتيني باش تعرف فهمتي فو بلوس ديفيكتيف بتات فهمتي باسكو هادشي ما انا ما عنديش ليه Je peux pas empêcher un واحد يجي كيتصمت ليا يجي هاز كاميرا وواحد اخر يجي كيتصمت ليا يهز معاه موش. Je peux pas empêcher ça parce que ما كنتلاقاهمش ماشي كنجلس معاه وكنقول لهم الدراري وي جيبوا النظار ولا جيبوا فهمتي. Voilà, c'était ça ma question en fait. Il a brillé ton son des fans de Hebdo Message en tant qu'artiste. Le gars, il sait qu'il joue les concerts en général. Je kiffe. Ana حاجه واحده بقى ديجا فو فو سي avant d'événementiel, j'aime les dernières de l'événement d'or, le taf des Roms, ils connaissent des rênes, la la belle, la chief, j'aime le boulevard, le boulevard, la fable, on se doute, j'aime si tu as plein, on se doute, et arba snir, on a quand le boulevard, on a marre, on se met à la ibe, quand on se met à la ibe, à gauche, à droite, mais c'est vraiment, c'est décevant par contre, c'est pas un truc à laisser passer, ça fait chier, mais. C'est pas un truc que je peux contrôler. On a l'air d'un goul bnadem, c'est que. J'ai tsammat le moussaïk, mais j'ai tchard. C'est pas nécessaire. Après, kin bnadem qui connaît, mais j'ai haja protection. Bashi hmeras, ou je me suis dit, arf la soirée, je suis en place à faveur, et je me suis dit, mais arf l'octu zman. Ou on rabia, comme on dit, mais le message de la télé, c'est que. جي نضحكو جي نصبو با باسي اون بون اور كلو غادي نمشي بحال هكا السلام عليكم فيني بغيت تفرط الله فيه تفر بغيت فهمت ما فهمتش ابخي مو شو با شو با نيمون ديال هاد الناس زعما سي با دو ما فوتي شو نيمون ديال هاد الناس شو جي تي كلير هذا مع السيد اللي حداك جي تي كلير السلام عليكم جميعا معك جنادة صحفية موقع نبأ العشرين فكيف كنعرفوا توتو يعني أي فنان كتكون يعني كتواجهوا انتقادات فكيفاش كتواجه انت الانتقادات خصوصا هذا الشيء اللي وقع لك يعني مؤخرا ملي كنشوفوا اسم الجراندي توتو في جميع الصحف فاش كنت على فوق واش متوضحك للناس بون برومو موفيس برومو صار السلام عليكم بعدا بون برومو موفيس برومو صار لا برومو انا شي كامل زعما جون بروفيت بوغ انونسي مي كونسير لي جي ايه طلع في غالي دي ماروك باغ اكزومبل سا ان كرون فيستيفال فهمتيني وكاين يا دو نو بوغ زعما غيكونو تما زعما سا اليوم لعب في البولفار لعب فيستيفال سي با نامبورت كيف فيستيفال البولفار باش نتفاهمو سي لو فيستيفال هيب هوب بعدا في المغرب كوتشيلا المغربي ديالنا حنا كنسميو فهمتيني زعما سا بوليميك وبا هاد الناس زوغي بو الو طا اسمح لي فهمتي ماشي شي ناس اللي كنعرفهم زعما خدمه وصافي راه كنمشي للبورفا كنريح في بيرو دو بوتيك كنريح مع لي زانجي كنريح مع زعما سي لا فامي فهمتي كانوا قادرين يقولوا يا خويا طا سي ترو ريسك اخويا راك تي دون لا صوص خليه مره اخرى حتى انا ما ركعاش فهمتي ما عنديش علاش نقول اوكي شاطير جي بو ريان فهمتي انا زعما كنتسوقش بزاف لهاد العيبات صراحه ما كن فهمتي زعما انا هاد العباد انا هادشي اللي بقى اللي وقع ديرنييرمون انايا فهمتي شو ديسو باسكو ان فيت يا دوت جون كي اون ايتي تارغيتي زعما اونتر غيمي اللي ماليهم والو فهمتي زعما فهمتي اش غادي نقول لك زعما بنادم اخر جبد معايا فهاد لابوليميك اللي ما كانش خصو كاع يتجبد وما يدير والو بنادم باغي خدام باغي يزيد العباد القدام فهمتي بون صافي هذا هو مي انا بيرسونيلمون سا ما تام با فهمتي انا اخر بوليميك زعما
كان جبار سطاتني جبونسي ديك المرة الوحيدة اللي شوية تلفت في الكاريير وما بحال ما عرفتش غندير وخفت جبونسي الوقيتة فاش لحت الفيلم وكان بنادم كان كيسحب لي غير لوح الالبوم فهمتي ديك الساعة راه مضربش في الزمان زعما بنادم كيدوز كيسبني فاس ونضرب معاه فاس زعما وسالاش كوميسارية ماشي مرة ماشي جوج وهادو كاملين مستريسين وما ناعسينش وما دايرين فهمتي علاش حيت اللي حنا فيهم زعما واحد الحق تقلب ابخي اللي حنا طراك كلشي تكاتل فهمتي ديك الساعة فهمت شوية كومون سا سباس وما ومني جري داك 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 البوز داك الفوبوز بالضبط هذاك في داك الوقت شي مني جري هذاك اما اللي جات قدامه مرحبا فهمت زعما سلام دي باغ اسكريس انجلي من ماشي واش تيجي لنا تراكس ديال كل جوريون الافريكان ماركت واش ما كتفكرش دابا تقلب شويه الاذر ماركتس ذات لايك هاد لي ايش بوديك بعدا جا لافريك سان سان تاع فاست لي باغ انا درت عليه كامل سي سباز زعما سي لا جي في زعما في لافريك زعما لي خرجوا لي كولاب عند كولاب واحد ديال عندك كولاب مع تونسي على ويكس من مصر هي بوكو دو بي في لافريك فهمتيني شوي تري موتيفي بار لافريك باسكو ديجا سي ان تروك كي مبارل ميم موزيكالمون سا مبارل دو اوف يا لافريك دو سود يا سينيغال ديجا سينيغال عندي واحد تراك تما مع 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 اكسكوز مع واحد رابر سامبا بوزي في بارتي دي ميور رابر في سينيغال il y a des sons qui arrivent avec lui, il y a d'autres rappeurs d'un peu partout, il y a Bamako, il y a Ouagadougou, même si m'rebkad, après il y a MC One Côte d'Ivoire, ça ouais, Andy Blanage. Il y a beaucoup de rappeurs en Afrique qui sont avec eux et après d'autres horizons, je suis aussi sur d'autres horizons en parallèle, il y a des collabs avec H22 qui arrivent, des rappeurs qui ont brisé des codes, on va dire, pour rap français récemment. Il y a pas mal de feats internationaux qui arrivent à côté de ça, tu vois. Il faut que Gibraltar ou t'achèves le Gibraltar. Mais là, en Afrique, c'est juste parce que c'est pas un truc à négliger. On est africain quand même, tu vois ce que je veux dire. Pourquoi je vais aller chercher de la force dans un pays qui a peut-être pillé la moitié des ressources dans notre pays. Je veux dire qu'il n'y a rien derrière, alors que... C'est مخلطة عندي الدعوة انا باش نفكر في شي سان بو c'est un grand débat mais pour l'instant je préfère me baser sur l'Afrique bonjour خولة من ميدجي لافريك donc ma première question il y a quel effet ça fait de participer au boulevard et est-ce qu'il y a une différence entre le public djel kaza et le public djel rabat En fait, il y a une différence entre le public maghrébin ou le public du boulevard. Toutes villes confondues, le boulevard, c'est un truc à part. Je pense... Les journalistes les plus prometteurs de Maghreb, donc je suis Jacques Abro. Et il a une plume incroyable. Donc, revenons à ta question. Le boulevard, vraiment, c'est un public à part. Vraiment à part où c'est... C'est le public qui coule, ok, tu passes ou tu coules. Non. C'est la vérification sur Instagram n'a pas si bleu. C'est-à-dire qu'elle n'a pas si bleu. Musical, rap, c'est le boulevard. Tu vois. Que ce soit rap ou le rock ou la fusion, je pense que le public, ils ont tellement une oreille dressée que même si c'est. Et même sur scène, mais si tu ne donnes pas une vraie prestation, si tu ne fais pas un vrai truc. Quand tu as connu le boulevard, moi par exemple en 2018, il y a plein de trucs que les leaders sont musiciens et le boulevard dans mon temps que ce qui concerne ma prestation et plein de trucs que les leaders sont après il y a plein d'autres trucs les putain j'aurais dû faire ci j'aurais dû faire ça j'aurais dû putain faut même quand c'est le public qui goulait parce qu'on a par exemple en 2018 l'abdjema dans le had dans le cercle de sort faut qu'on dorme public à la ville de l'Orbar parce qu'il y a la vibe du boulevard tu vois ce que je veux dire et j'entends un peu les échos ouais si tu aurais pu faire une mise en scène halal il a juste des petites idées comme un choix et c'est un bel échange c'est un truc qui te forge au final le public du boulevard c'est vraiment un public qui est vraiment intéressé mieux filmé de la scène au moment donc l'échange il est vraiment réel
سي با كوم فيستيفال اللي كتلقاي بنادم فهمتيني غير اللي سامع ديسك واحد ولا كيعرف غير مغير ولا كيعرف غير بلوفون تيجي ولا حدا واحد عارف كارير كامل واش فهمتي انا تم 90% ديال الناس على اللي كيجيو البروفا كلشي عارف دياس كي ليميت باركور Donc ma deuxième question, il y a tout à l'heure tu parlais des collaborations, je me permets de tutoyer, des collaborations à l'international. Donc est-ce que tu penses que c'est le fait de collaborer avec Anissa TV qui t'a permis d'avoir des filles telles Madame Hamza? Qu'est-ce que tu vas par là par exemple? Est-ce que c'est le fait de collaborer avec Anissa TV qui t'a permis d'avoir des filles En fait, le fait de faire une collaboration. En fait, le fait de travailler avec Anissa, c'est tout simplement le fait qui permet de se structurer un peu. Surtout moi, dans mon époque, limite zéro structure. Tu vois ce que je sais pas comment ça se passe là-bas. Tu vois? Je sais pas comment ça se passe, les demandes de featuring, comment tu fais, comment booker des studios. Il y a plein de trucs. Les Anamar, surtout avec le Réja, Anamar. J'aurais fait quoi, 15 jours à Paris. Alors, là, tu me vois comment ça se passe, etc. Tu vois ce que je veux dire. Donc, ouais, ça a ouvert des portes, Anissa, bien sûr. Mais après, c'est pas, tu vois, c'est pas en claquant des doigts qu'elle me ramène des featuring, tu vois. Et après, tu vois, dans le sens où elle avait d'autres artistes mangaerek, et celle d'abord, elle a d'autres artistes mangaerek, c'est pas pour autant qu'ils ont eu des featuring comme ceux que j'ai eu, tu vois. Parce qu'après, les chiffres, ça parle, il y a le talent, il y a la personne, il y a le personnage, il y a plein d'autres trucs qui comptent. Hein. Alors que Damso, s'il ne fait pas ce que j'aurais fait, il n'aurait jamais tapé, tu vois. Hamza pareil, Lefa par exemple, si ça peut aider à ta question, Lefa c'est un featuring que j'ai ramené moi-même, par exemple. Salam Lefa, ouais on peut faire, t'entends, merci, au revoir. Après, bien sûr, tout ce qui est paperasse, etc., tout ce qui est juridique, c'est Anissa, c'est son manager qui gère, mais après, tu vois, il y a des trucs qui se font à gauche, à droite, et ouais, c'est... En fait, on est tous dans le même bateau, en fait, tu vois ce que je veux dire, on s'en bat les couilles de qui gère le bateau, qui... Je coule les sacs, je coule les châtes, tu vois ce que je veux dire. Tant que le bateau avance, c'est bien. Tu vois. Il n'y a pas de hiérarchie, truc, comme si les Amara, pas l'Anissa, pas l'Anas, pas le Karim, pas l'Anas, Amaya. Je ne suis pas moi au-dessus, le Chili. Après, parce que nous tous, on travaille pour un produit qui s'appelle El Grande Tonton. Parce que nous, on backstage, on s'en bat les couilles de Tonton Carafo, tu vois ce que je veux dire. C'est un produit, quoi. Tu vois. C'est ça. Bon, grand plaisir. Ça va, Yvon. أنا تبارك الله عليك شوف توتو واحد الاسم اللي تي تبارك الله صنع به الداع في العالم وحنا بكوننا كون بلادنا كان سيبورتيو هذه أول حاجة ولا كجسم صحفي كان سيبورتيو أول واحد يعني واحد من بلادنا ربما نقدر نقول إنه الفنان ما عصبش من خارج يعني ربما توتو يقدر يكون سلة لسان في ليزيفيرمون اللي عنده تقدر تكون خرجت ليه غير بحال مؤخرا شفناه في شنو قلتي على الوزارة تقدر تكون زلت ليه سنة كنعرف انه كتقابلو جمهور كبير وماشي سهل انك تقابلو لا باش تقاطعك ماشي زلت ليه سنة داكشي قلتو ما يعنيش كلمة بكلمة دونك دوزو لا انا سؤال اخر ما نهضروش على دوزو من مادام قلتي انك قلتي هكا صافي هذا هو السؤال اوكي تبارك الله اقرا معايا اسبقي الاقربين اقرا معايا شكرا انا قلت طاح باسكو طاح قبل ما يكون طوطو هكا انت عارف ودريم دابا زعما ييرز اغو حلمنا هذا الشيء كنتي كتقولي كنكونوا كنتسكلوا في الليسي كتقولي الصابا بغي نولي رابور ممكن بغي نولي صحابي اليوم ابخي شحال اليوم 15 ans طوطو قدامي رافور وانا قدامو صحابي كنسولو وصلتي للشهرة تشهرتي جوي فيغ دو توا تخي كونتون بور توا ديما هذاك انا فاري يا برود روجر هذاك صاحبي واخا اللي كاين واخا اللي خيتي شو الدراري بدا من زهر روجر صفقه على برود واخا اللي خيتي دونك اليوم طه في المغرب كلشي كيعرفو كبير صغير خدمتي حكومة على الكشتا غاعطيك رسمي باسم الحكومة كيدوي على طوطو فهمتي انا السؤال ديالي وات نيكست ستيب شنو بغيتي توصل ليه من بعد شنو لوبجيكتيف ديالك هادي 15 عام كان لوبجيكتيف ديالك تولي رابور معروف في المغرب اليوم شنو لوبجيكتيف ديالك ما بغيت شي حكومه في شي بلاد اخرى لا سي بلو سيريوزمون اخويا اش غادي نقول لك اون فات دابا حيت انت سولتي هذا السؤال تقريبا شويه حيت داكشي كامل اللي تخيلنا له وياك ما
وقع فهمتي اي اوت لا قاعد فهمتي اش باس دابا تزيد غير اش باس نزيد نخدم على هادشي ونزيد فهمتي باسكو عاوتاني راب مغربي لي دوبيو انترناسيونال وي مي مازال اش باس فهمتي نبقى خدام نبقى خدام على لو فيت انا جيب غير بيان شي انت غنرتاح انايا فريمون غنرتاح تنشوف لي ميم ستريم اللي كاينين في لي مارشي لاتينو بحال هكا كاينين هنايا فهمتيني ديال ابرو فهمتي هضر يقدر بنادم ديال حياته تبدل 100% بموسيقى فهمتي ودوني بوكو بلوس دوبورتونيتي ترافاي بنادم فهمتي يتحلوا دي لابيل هنا في المغرب وفهمتي ديال انا نمشي نشوف لابيل مغربي نسني فيه بلا ما بيكونش ما يكونش الفلو فهمتي اش بغيت نقول لك انا جي مغربي في بلاصه ما نسني برا نسني هنا ما جاش عليا انا بيرسونيلمون جو بريفير سيني ايسي واخا هادشي اللي كنحاول نخدم عليه غيد وحده ما كتصفقش ما نقدرش ندير هادشي بوحدي و جو بونس خصي كثروا لي كولا بحال سالينا بار اكزومبل مي اموري لعيبات اون فيت سي دي زيفينمون هادو فهمتيني بحال دابا بار اكزومبل كنا في مصر عرفتي بغيت نعمل سالينا في مصر مصر باش جمع رابر مع رابر فيتشورينغ امبوسيبل باش عرف راه صعيب فيتشورينغ في مصر غير جوج عاد باش جمع نص دراب مغربي سير متاخر برو ويلا تلقى العال واش فهمتي الفين دونك حنا بلو فيت ديال كتلقى 12 رابر في ديسك واحد تما ساعه شوك برو قوه ما يمكنش فهمتي اللي كيعرف هذا وهذا وكيعرف الاخر وطم فهمتي ليا دي كونيكسيون كيسكري وهي غاد فهمتي واش فهمتش باغي نقول لك سي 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 بلوس صح انا خدام لم فهمتي خدام من جهتي كل واحد في الدراري خدام على جهتو باش فريمون اكسبورتي الراب المغربي وما غرتش حتى غنلقى فريمون اكسبورتي بما فيه الكفايه بمعنى الكلمه ورا ساعة فهمتي السلام عليكم لاباس بوينما عندي واحد لاكيستيون باغابوغ لي زيفينمون اللي كنتي فيهم مؤخرا وبالتالي عندك فيستيفال ديال راي اكادير مثلا كنتي في فرنسا تلاقيتي مع اي سي اش مثلا في التاريخ مفرنشمون معنا كنتي في مصر مع ويكس ولا جاز واش ممكن هادو اللي نقدرو نقولو وحدين من اكبر لي رابور اللي كاين مثلا في فرنسا وفي امريكا واش ممكن نشوفوك معاهم possible يمكن بس كطوطو ديال 2017 مشي هو طوطو ديال 2022 شوف اش كنقول ديال جي با لا ميم فوم جي با لا ميم بودجي ديال جي با جابيت بلو دون لو ميم كوين جي الوالده مشات لي زعما يا بلان دو تروك اللي تبدلوا لي في حياتي كيفون كش با با بحال شحال هادي شوف اش كنقول ديال ابري موا تو سكو جو بو ديال زعما لا دير اون سمومون سي كو يا ان تروك كي فريمون بيرسو دو اوف لي بير كي تبنى دابا اي غيدوز بزاف ديال الوقت عاد غادي تسمعوا شي تيتر ديال طوطو سولو باش نقول لكم من دابا واش فان بريك لا دابا شفي بلو تيتر سولو زعما انا باش نخرج تراك ما كايناش هاد العام جو بونس سا بران بوكو طون يوغادي بروجي زعما لي فيتشرينغ لي درت مع بنادم لي بغا يديسيدي لو شي تراك يلوحو مي انا دابا روبو زعما بريز دو بارول زعما ماشي زعما روبو اون باك ستيج ما راه خدام على العباد ديالي مي بوغ لانستون صافي كومبليكي باش نخرج شي تراك باسكو شو فريمون اون طران كونستور ان نوفو باي شي لعيبه جديده شويه و لي بنادم غاتعجبو او فينا انا متاكد باللي بنادم غيعجبو هادشي اللي غيجي في البروجي الجاي ان شاء الله بوسيبل تودو سيرام معكم صديق من اف تي في بغيت نسولك اتون ما دي اون 3 مو شنو محتاج اليوم في المغرب فلوس بروفيسيوناليزم يونيتي ديجا شاركتي في البولفار اليوم واش كاين نفس لو سنتيمون ولا شي حاجه تبدلات في هاد الشهر
انا سي بير ستريس طالع شويه كسا مي كيما قلت لك سي فهمت باسكو بحال دابا فدابا هو بحال قلتي كي تو تو تبغى واحد تبغى سيرتيفيكاسيون على ثلاث سنين اللي دازت مورا 2018 كتزيد تشكل شنو الوغ الدراري درناها ولا ما درناهاش فهمت شويه تو ان بو ابخي سي ان تخوك لي فريمون موجودي خاص موجودين من كوفيد وانا موجود البولفار فهمتيني اصلا قبل ما يتبروغرام البولفار انا عيطت لهم قلت لهم راه ما درتش البولفار طنش عليكم العافيه هاد اللي كنت يعني عشاك راه اي سام تونا كان باش ندير البولفار هذا العام صراحه سورتو لا 20 ميديسيون سان تروك كي مبار دو اوف ستريس شوف معاه بعد جوج زعما سي اي تي قال والو طيار فار هذا الشهر وما نيم ستريس هذا لا بستريس اكثر من مي سينو سي ان بون ستريس سي سبورتيف Ça va bien donner, Inch'Allah. Bonsoir. Salam alaikum. Bonjour, ça va? La ZIAD ici, tel quel. Mais j'avais une question, vu qu'on a parlé de la veille, etc. Hein? Je pense que ce type de step, la carrière ZIAD, il y a une portée internationale, que ce soit à l'échelle continentale, la européenne, etc. Je vais résumer là l'accompagnement des artistes. Est-ce que c'est dans les projets d'accompagner des artistes, de signer des jeunes artistes? De les pousser avec les carrières d'Yalou, vu qu'on sentit les stades, on sentit les carrières d'Yalou. J'attends juste de finir mes projets, parce que moi, pour moi, produire un artiste, lui produire un album, c'est comme si je produis un album à moi-même. Parce que moi, ça ne m'intéresse pas, je n'ai pas de l'album, je n'ai pas de cinéma, je n'ai pas de l'album, je n'ai pas de l'album, je n'ai pas de l'album, je n'ai pas de l'album. Avant, j'étais, j'ai annoncé qu'il y avait des artistes avec moi dans le clan, mais c'est plus des potos. Jusqu'à présent, il y a... toutes les signatures ont été rompues, etc. Mais après là, je pense après l'album, je suis là, d'abord, si je suis pour signer un contrat, c'est plus avec des beatmakers, des producteurs. Je suis plus en train de signer des producteurs, parce que c'est, on va dire, plus facile d'exporter des producteurs à la barra que des rappeurs. Mais en exclusif pour toi, bah, dans mon label, tu vois, je les prends en édition. Je les prends en édition, après, tu vois, c'est tout un travail. Tu vois, moi, je leur gère la paperasse, je leur gère tout, parce que les éditions se passent dans l'air. Après, moi, je gère les placements aussi. Ouais. Je peux être à quelqu'un, je dis une connerie, mais bon, je peux être à H22, je dis, ouais, j'ai un poulain, il fait des prods, vas-y, écoute, le mec, il va kiffer une prod, il va poser, tu vois. Ouais. C'est de l'argent, frérot. Bien sûr. Ça passe en radio là-bas. Ah, mais chez Mzah Maxime et des BMDR, enfin, non, c'est... Du coup, plus de beatmakers que les rappeurs. Là, pour l'instant, je suis plus pour signer des beatmakers, comme Chine, pour l'instant. Mais j'attends juste de finir déjà mon projet, comme Chine, pour vraiment me... Parce que je sais qu'après le projet, il va me falloir une petite pause, me consacrer un peu sur les priorités, la famille, trucs genre, je me marie, trucs, les... il y a le truc que je veux faire. Donc là, en ce moment, je finis l'album déjà. Je pourrais signer des producteurs, ce sera plus crème, tu vois, ce sera plus facile à gérer que gérer des artistes. Après, pourquoi pas, hein, si jamais il y a le clic, je vois quelqu'un passer, je me dis, putain, lui, c'est bon. Limite, tu peux dispatcher le temps, mais il vole qu'on ça m'a à la Pablo, ouais, pourquoi pas. Hein. C'est tout ça, avec grand plaisir. Bonjour, ta MFM Stone. Ça y est, carrément, je vois que le candy. Il est grandi, moi qui se طوطا خويا بغيت نسولك تاع البولفار واحد البلاصه ديال العائله هيب هوب فاميلي فين كنجمعو فيها yes. وهنا كنتقاسمو ليكسبيريونس تاع كل واحد وكيحاول يعاون الدراري الصغار دابا مزيان هاد القضيه اللي نسولك واحد معانا الدراري الصحفيين يبارطاجيوها رابور يلاه بادي واش تنصحو يخدم في طريق البوم ولا يبقى في سينجلات انطلاقا من ليكسبيريونس ديالو لا البوم مو فيزي ديتو زعما تبدا دير البوم لا شوف c'est pas évident un album après comme ça on a quand même commencé au flow on a fait quelques jarres ah on a fait un album tu vois c'est un album à voir ça y va بزاف فهمت كلمه كبيره album فهمتي تقدر دير 12 تراك وتجمعهم وتميكسيهم بيت فيه وتسمي album شو هذا الالبوم اللي كنت تعب هذاك الالبوم راه لا سؤال ثاني بروزولا قول لي اخويا الحقيقه واش ليزارتيست ديال المغرب تنصحهم يسينوا في ليبل ولا يخدموا انديبندنت بلا كارير Ça dépend, sauf ça, c'est un choix personnel à réduire les femmes. Par exemple, d'abord, quand on a le bleu, les femmes, j'avais pas forcément besoin de signer en licence, j'ai signé en licence.
c'est juste que je veux pas me casser les couilles mal خدمة اخرى فهمتي وازي فهمتي كاين بنادم اللي غيخدمو باسي حيت عاوتاني راه قلت لك راه جالك الاول هي وحده ما كتصفق سي ترو غالير ديري كلشي بوحدك زعما وكان كنقول بوحدك ما غاداش عليه انا بوحدك كنقول بوحدك راه كنهضر على بعدا حنا بثلاثه تيتولا فهمتي ما تيتولا في اللعيبه هذه بعدا حنا بثلاثه درجة السكر اب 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 المرض هذا نوض وسير وطيارة مزقولة وكذا جا السكر هذاك باش ولا ديابيتيك بعض زعما سي با اوسي ايفيدون زعما راه ماشي ستريس عادي بالذات مادام كيجي عادي كان كمي ما كاين والو زعما كنطرخا راه ما لا فهمتي زعما صعبة ساعة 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 سي فريمون غاليرا خاي ديالي فهمتي سي سي تعنكيشة ديال بصح اي فوالا تو دي هذاك ابخي الدراري شوف انا جو ريسبكت بنادم اللي باقي عندي فهمتي اسبا بروزا ما فهمتش انا راه حتى 2022 مابقاش عندي حتى 2022 نمشي لبلا شي ديسطاج كبار من هادشي الوالد بعدا ما نقول له انا زعما الوالد جو بونس ديجا كومبري نو غيكون شي ميساج اخر لي باو سي في الميساج جو بونس اللي كنتا اللي كون كاملين اللي حتى انا الدراري الميساج اللي كليغ سي كو داكشي اللي درنا في 2018 عاوتاني اون فالغ فيغ اونكور بلو غران ان شاء الله. لا دوزيام كيستيون ديالي هي دابا شفنا واحد البوز وقع عليك في واحد الهضره وقع واحد بوز وكاينين دي زارتيست اخرين اللي تشدوا على شي حوايج بانر وما كيهضر عليهم حتى شي واحد. شنو هو الميساج اللي تقدر توصل ان بنادم كيضرب شهرين ديال الحبس وما كيهضر عليه حتى شي واحد؟ شهرين ديال الحبس سينو شكون اللي ما كيهضرش عليه؟ ليميديا سول ليميديا هما كاملين في واحد التام شكونيش انا سامي كوفو معاك سيمو اللي مع تي في On avance, non. Ça pousse. Je peux pas te donner de prédiction. On avait des prédictions en 2018, hein, Jacovic. Je peux pas te donner de prédiction claire, mais je pense juste que. Peut-être ça va bouger un peu plus. Hein. Là, je crois qu'il y aura beaucoup plus de festivals à la Kabel. A dit madame, je t'inquiète maintenant. Je pense que il y aura au moins deux, trois rappeurs, les Raïd Euro devraient tourner. Que ce soit le Maghreb ou à la Barra. Et déjà, là, il y a quoi? Universal au Maghreb. Quel Universal au Maghreb? C'est bien. Ils ont trois artistes. Qui? Rice. Rice Universal. Mais Rice Universal, c'est bien. Wallah, c'est fort. C'est bien. Fait petit de barre, je pense Universal Maghreb, je pense que c'est un bon délire. Ça peut. C'est bien aller où on est, parce que c'est un artiste en cours de développement. Tu vois, moi, ils sont en train de s'installer, tu vois. Mais je vais voir ce que ça va donner, tu vois. Après, c'est qui les deux artistes? Ben, je ne sais pas qui c'est, mais ben, c'est blanc, ben, blanc, blanc. Je pense juste que maintenant, je voulais plus la confiance entre les labels marocains ou les artistes marocains. Parce que des labels, je ne sais pas, mais ça n'a rien donné. C'est le blanc. Ça, la signature, il faut que je sois la signature, ben, okay, ben. Ah, il était là, film. Là. Donc, je pense là-bas, ça va aller mieux. Déjà le truc c'est que en fait ce qui est bien c'est que je bdaach كتحرك l'industrie bdaach غير بالعرب dans le sens où ou وحدين جاوا حركوها هنايا لبنانيين سميتهم شبكه je sais pas si vous en avez entendu parler هادو ما اول وحدين جاوا سينا وبنادم هنايا في المغرب وبداو سي فهمتي عادي يا كي الارتيست هو كان بغى يسني الدراري كان صناحه على ليبوك جا رينكا سينا هاديس في اون بيت ميكينغ فهمتيني وات سينا تسينا مع لاكريم كو برودكسيون فهمتيني زعما او فينال دارتها مع العرب بعدا في الاول تجي مزيانه في الاول دونك جو بونس كو لو سكي سري كول سي كو تكون مغاربه فهمتي دو بريفيرونس هذا والله
question. I love you, bro. Jouge, avec Jouge, je crois Est-ce facile la vie d'une célébrité? Là. Comment tu la mets? Bah, la preuve, je vais te faire un peu de temps. Je vais te faire un peu de temps. Je vais te faire un peu de temps. En fait, c'est. Tu sais, dans le Maghreb, c'est un peu complexe la vie de célébrité. Pourquoi? Parce que il y a beaucoup de trucs. Quand tu arrives à un certain moment, à un certain stade, tu appliques, mais tu ne peux pas les appliquer dans le Maghreb. Exemple clair et net, la sécu. Quand je réunis un autre de sécurité, je me retrouve en plein de situations et je ne sais pas quoi. Alors que techniquement parlant, c'est normalement d'abord, دابا شو اوبليجي كل ديما فهمتي عندي بارطاج كونيكسيون مع واحد من الدراري حتى الا بغيت نمشي بوحدي شو اوبليجي دافوار بارطاج دونك شو با سول شو جامي سول شو غير فير تو سول شو با صافي شوف ما كتبقاش عايش لديالك بوحدك ميم دون دافي بيرسونيل ما كتبقاش عايش راسك هذاك النهار كنت باغي نمشي للمقبره بروج عندي وحده وصل للمقبره قالت لي سيلف برو فهمني راه الاخر نتفليكس فهمني راه نيفو اخر واش فهمتي اش بغيت نقول لك سي بعد ما كطيح في ديكا اللي ما عندك ما دير وما عندك ما دير هذه هي الاخر باسكو ما عندك فريمون ما دير ما تضابط باسكو انا لاباس با كان غونفيرمي وما عنديش مع بنادم وفهمتيني اوتان ولا شي انا هاني كنشري كل شيء زعما كنريح مع اي واحد مع اي واحد فهمتي اش بونس هاد العيبه هادي فاش بين جا صام كاين غالير مع بنادم اللي شويه طاغي اللي داصر ولا ما كيعرفش قيمه الضرافه وقيمه الرجوله واش فهمتي غنقول لك c'est peut-être ça mais voilà c'est chauve si c'est bon alors il dit que taxe d'arrivée de soir il dit d'arrivée de soir yeah merci beaucoup.